عمر ڀيا، بک لڳي آهي يار ڏاڍي اڄ. ته بک لڳي اٿئي ته چنتا ڇو ٿو ڪرين؟ پنهنجي ٺڪر نگر ۾ مشهور آهي نه ڏاندومل ناشتي وارو، هل اتي ناشتو ٿو ڪرايانء. اري بس عمر ٻڌر، مون وٽ ته پئسا آهن ڪانه، پوء توهان وٽ اٿو؟ پئسن جي چنتا ڇو ٿو ڪرين؟ اسان جا سڀني کان وڏي ۾ وڏا پئسا ڇا آهن؟ دماغ. هلو. هلو. راندومل ٽي ڏهي وڙا ته ڏيو. ويو ڪاڪا تڪليف معاف ڪيو هن ڏهي وڙن جي بدران ٽي ڪچوريون ڏيو. هاڻي ٺاهيا يار وري ائين ٿا ڪيو نه توهان کوٽو يار ائين نه ڪيو غريب ماڻهو سان بابا سائين. بي يار بي ڪاڪا هڪڙي مهرباني ڪيو نه ڪچورين بدران ٽي ڄمون ڏيو نه. ڀائو توهان تنگ ٿا ڪيو نه ڏسو غريب ماڻهو کي ائين نه ڪيو توهان ڀائو منهنجا. نه بس ڄمون ڏيو ڄمون. اري ڀائو پئسا ته ڏيو ڀائو پئسا ته ڏيو. ڄمون جا پئسا؟ اري ڄمون ته اسان ڪچوريون واپس ڏئي ڪري کاڌاسين نه ڪچوريء بدران. ڪچورين جا پئسا؟ ڪچورين جا پئسا؟ ڪچوريون ته اسان ڏهي وڙا واپس ڏئي ڪري ورتيون نه. دادا ڏهي وڙن جا پئسا؟ يار دڪاندار تي آيو ڏهي وڙا اسان کاڌاسين تو ڏٺا اسان کاڌا ڏهي وڙا؟ اسان ڏهي وڙا تو ڏٺو نه اسان کاڌاسين. ها دادا هنن ڏهي وڙا ڪٿي کاڌا آهن؟ ڪونه کاڌا اٿو. ڏهي وڙا کاڌا به ناهن پئسا. اري ڀائو توهان ڇيچرڻ آيا آهيو ڇا؟ او ڀائو منهنجا. منگل ٻڌر ان ڏينهن منهنجي مذاق پيو اڏائين دبنگ دادا کي تون نه ڇيتري سگهندين. ڇيتريائونمانس نه. ۽ ٻڌ مان ائين ٻڌو آ دبنگ دادا جيل مان ٻاهر نڪتو آ ته اڄ تنهنجو وارو اٿئي تون اڄ دبنگ دادا کي ڇيتري ڏيکار. ائين آهي ائين آهي ڏس هاڻي مان ٿو دبنگ دادا کي ڇيتري ڏيکارئي ڏس هاڻي مان ڪيئن ٿو ڇيتران. جئي جهوليلال دبنگ دادا. ها راجو ٿو ڳالهايانو. توهان جي ڪم جي ڳالهه هئي دادا. ها اچو نه بمبي تي هتي ريلوي اسٽيشن تي هتي اچو نه پنهنجي هتي. ها ٿورو جلدي پهچو توهان جي ڪم جي ڳالهه آهي اچو. ها جلدي جلدي اچو. مون کي فون تو ڪئي؟ ها مان ڪئي مان. ڇو؟ توهان جي فائدي جي ڳالهه هئي. ڇو؟ اڄ سڀني هنڌ ايتريون ٽرينون هلن ٿيون. ها. سڀني جي نالي ٽرينون هلن ٿيون. ته مان پيو سوچان هڪ توهان جي نالي جي به ٽرين هلڻ کپي. دبنگ دادا. گجرات ايڪسپريس ٿي هلي. مهاتما گانڌي جي ٽرين ٿي هلي. ته مان پيو سوچان هڪ دبنگ دادا نالي جي به ٽرين هلڻ کپي. سڀني جي نالي سان ٽرين هلي ٿي ته منهنجي نالي سان به هلندي؟ هلندي هلندي ڇو نه هلندي. ڪيئن هلندي؟ توهان سوچو ڀئي توهان جو رتبو ڪيڏو وڌي ويندو هڪ ٽرين توهان جي نالي هلندي ته هتي شهر ۾. منهنجي نالي سان ڪيئن هلندي؟ اهڙي ڪوئي ٽرين اٿئي تنهنجي؟ ها آهي نه مون وٽ آهي هڪ ٽرين. تو وٽ ٽرين آهي؟ ها آهي مون وٽ هڪ ٽرين آهي. گهرائي ڏيکار. هلو ها مون واري ٽرين کڻي اچو هتي. ٽيشن تي بيٺا آهيون اچو جلدي. منهنجي نالي سان ٽرين هلندي؟ دبنگ دادا جي نالي سان ٽرين. هيء جيڪا ٽرين نه آهي اها تنهنجي هئي؟ ها منهنجي آهي نه هيء هئي نه ٽرين. يا تنهنجي نالي جي ٽرين؟ ها. گهڻي ڏيندين تون مون کي هيء ٽرين؟ دبنگ دادا، هونء ته هن ٽرين جي قيمت اٿو 20 لک رپيا. ها. پر اسان ٿا چيون ڀئي دبنگ دادا جي نالي سان ٽرين هلي ته هيء ٽرين اسان توهان کي خالي ٽين لکين ۾ ڏئي وينداسين. هي وٺ. 3 لک پورا اٿئي هن ۾. ڳڻيس. ڳڻڻ جي ضرورت ناهي. توهان چيو معنيٰ ڳالهه پوري. گهرائيس ٽرين گهرائيس. ها ٽرين گهرائي ڏيکاران. هلو ها مان دبنگ دادا کي ٽرين وڪڻي ڇڏي واپس کڻي اچو ها جلدي اچو. دبنگ دادا ٽرين اچيو ٿي مان ٿورو ڪم آ اچان ٿو پتائي ڪري. ٺيڪ آ پٽ ٺيڪ. توهان ويو هتي ٽرين اچيو ٿي. ٺيڪ آ. هلو ڪير آهي تون ڇو هتي بيٺو آهين؟ مان ٽرين ورتي آ. مان ٽرين ورتي آ پنهنجي. ٽرين ورتي ٿي؟ ها. هلو پوليس اسٽيشن. رهي هتي هڪ ماڻهو پاڳل وانگر بيٺو آ داداگيري پيو ڪري چئي ٿو مان ٽرين ورتي آ جلدي اچو. مون کي پاڳل ٿو چئين؟ مون کي سڃاڻين تون؟ ڪتر ڪتر ڪري ڇڏيندوسانء ڪتر ڪتر. مون کي پاڳل ٿو چئين؟ ڇا ٿيو؟ هي چئي ٿو مان ٽرين ورتي آ. تو ٽرين ورتي آ؟ ها مان ٽرين ورتي آ. هل توکي ڏيکاري ٿو چوڪي ۾ ٽرين ڪيئن وٺبي آ. مان مان وڏو گنڊو خوني ماڻهو آهيان. ڪتر ڪتر ڪري ڇڏيندوسانء. ڪتر ڪتر. هل تو چوڪي ۾ ڏيکاري ٿو ڪتر ڪتر ڪري. ڪتر ڪتر ڪري ڇڏيندوسانء. هل. ويهه پٺيان ويهه هل.